سلام كم يتصنحوا زي خبركم من فتوات تختاتلت مدب سابعين تاي مسلمون كم تلمود نازل ساعة الزحرنا لكم حصرتن وانا ونزبنا محبريتات حزنا لكم مسينا لنا نسنا مكتالكم نعدم فلما قندنا تقطمنا بوخم كنابل بريزيدنت جزيوم من محدار تقرأي ليترانال جنرال تادسا ورده كاب حزبين عمرار حزوبا دوب تقرأي نزقرب زنبرا تصاوعي تحطو مسرت صفحنا برايا بممرا حزبا ومدرك قورون بخانم تقادي سلم وزرزر نملكتو قدايك خون أمانغو إيرتران تقرأين بشوم تصمدوز تجمراني عرق منكساس نمعنقاف بركز زوال عقلات ندا تنكساس يركب بفلاي أزركب زي دقاس كالي وزركب 4 كيلو ناز قداي زي نمعنقاف زخل عبي مانغو كلتيوم حزبتات قيمن تسلن زخاخرو منكساسات ندا قبر يركب عبز خيد زي بركز زوالو تقارو جنزر تخافيلوم انتسكون إلم عبز قداي عنقفات نمفتار سعار ندا قبر يركبو بزرزر النملكتو قدايون كخون يوم بخالي حبريت هادما منغستي إيثيوبيا نهزبا ويان حرنت تقرأي داقم بشم قبر رعدين نممزقابين كساس كمزلون ني إرترا بمرر أب إيثيوبيا قرن أفريقان زي زاري كبير نوزز عبكينات نمولعين كساس كمزلو تقالي صلون ناز صحف زيزاق قالها بوليتيكا نمانيو بزرزر نملكتو قد أخوون يوم حبيركم ناصنهم لايك كومنت شير سبسكرايب مكبر أين سنقم بزي تفلالي كبابتات إيثيوبيا زركبو سمويات عنا كبير زي تبحال ناي تقومون ناي آدما وفرتات كايرو وعيلوم منغستي إيثيوبيا أبت هاجر بزي فترو كبير كتباو قلولاو سعبو زمس انهار عداقم كتصورو كم زي خالوز قلسو اتهم سلفنياتات بز ملكع حيوتنا كقصل اي خالن كبلو اندا قلسو يركبو اتهم سلفنياتات منغستي إيثيوبيا سمويات عنا أبوان مرقوم زاتو وقال كفت سمولوون بزي بالقال كأسرنا أي جبأن كنبر أنت خوينا حزبنا كنا قلقل أنت خوينا كنبلع كنستي يجبأنا نازن مخانجن اتحز زلنا يوم كنا تفسي مكفعدلنا يخالن زلنا محيان تقمن نتزلون حر عداقا زمتن أيخونن بمباليم تقاومهم زسمع أزي كم زيلون دخلوا عبي كتمام قلوون تمساسالين يتقاوموا سلف زتخايدن تخون ناي 10 شوعة تورحي وزف محيا كخفلهم سلفينياتات سمويات عنا تقرأون قاليسهم اللوم بسانك عب تقرأي زي تخاير كبير كوينات وزف محيام زي تخفلوا ازم سرحتنياتات بسانك زي كبير زي تبخالك تباون محبراو قلولاو يقدمو كمزلو قديصم لهم كابزي بمبقاس كبير زي تبخاله ناي سلاماو سلفي ابيك تمام قلك كايد كمزو على لما عندي زي بصحن حبريتا ملاختم حزبنا أمرار حازو بعدو كقربو بزصنحو صاوعيت حتو مسرته بريزيدنت جزيوم محدر تقرأي ليتنال جنرال تادسا ورده صباح من زوبادو تقرأي بممرح مس حزبنا أمرار حائت زوبا كزتين نزقربو حتوتات كسمعو مخانم تقاليصلهم كل مدايو فتحن حاويسو بركز بولو ميت زقبر اللوم أجنداتات كمزلو استقاليص انتخون ازم قداي صباح مس جنرال تادسا ورده كميت لوم تسبيت كمزقبر تقاليص اللوم بفلاي أبزوريات زيتت عيشة كابيني حاويسو كمزوبا دوب أبي كل مداوي مسرت تقلب زدهبه وانينات بعلك غربو تسبيت كمزقبر زوصو زلو حبريتا يملاختم بفلاي أبي بوليتيكا تقرأي مزتفترق لو حاويسو مزوبا دوب تقرأي تتحيزم بترقاقامي بركز زوالو حتوتات زلعال انتخوون ناتهم زلعالو حتوتات ملاش بمحابة أبي مكففها الحزب زفتر زلو عنكفات نمقلي زخل حدنتنا مولاد زخل مدرخ نمفتر اتهم بريزيدنت نابرايا بممرحم مسامرار حان حزب اتزوبا كمقرو مخانم تسمع لهم
ኣብ መንጎ ኤርትራን ትግራይን ጽምዶ ብዝብል ዝተጀመረ መስርሕ ንምሕላኽ ዝተፈላለዩ ምንቅስቓሳት እንዳተኻየዱ ይርከቡ። ብፍላይ ኣብ እዋን ኩናት ትግራይ ሰራዊት ኤርትራ ዝፈጸሞም ግፍዕታት ኣብዚ ሕዚ እዋን ዳግም ክልዓል ብምግባር ህዝቢ ትግራይ ኣንጻር ኤርትራ ዘለዎ ቂም ክዛይድ ኣብ ምግባር ብሰፊሑ ይስራሕ ከም ዘሎ ዝተጠቐሰ እንትኸውን ብተመሳሳሊ እውን ኣብ እዋን ኩናት ኢትዮ ኤርትራ እውን ብወገነ ትግራይ ኣብ ልዕሊ ኤርትራ ዝተፈጸመ ግፍዕታት ዘዘኻኽሩ ሓበሬታ እንዳውፅኡ ይርከቡ። ብፍላይ ሓደ ትግራዋይ ጎዲፋይ ጥላሁን ዝተባሃለ ውልቀ ሰብ ኣብ እዋን ኩናት ኢትዮ ኤርትራ ኣብ ኤርትራ ብምእታው ዝፈጸሞም ግፍዕታት ኣብዚ ሕዚ እዋን ናብ ሚድያ ቅልቅል ብምባል እንዳዘርግሐ ዝርከብ እንትኸውን ቀንዲ ዕላማ እዚ ትሕዝቶ እቲ ብወገነ ኤርትራን ትግራይን ዳግም ዝተጀመረ ብሹም ጽምዶ ዝተጀመረ ሰላማዊ ምንቅስቓስ ንምዕንቃፍ ዝዓለመ ምዃኑ ተገሊጹሎም። أنا تسعة سلطان عمد مرات تنا خبرتها تمتين ከምቲ ዝሰምዓኽሞ ኣብ መንጎ ትግራይን ኤርትራን ቂምን ቅርሕንትን ኣብ ዝነበረሉ እዋን ነዚ ጉዳይ ኣልዒሉ ተንፊሱ ዘይፈልጥ ዝውልቀ ሰብ እዚ ክልቲኦም ኣሕዋት ዜጋታት ንምቅርራብ ሓድሽ መስርሕ ምጅማሩ ስዒቡ ግን ነቲ መስርሕ ክዕንቅፍ ይኽእል እዩ ዝበሎ ሓድሽ ፕሮፓጋንዳ ሒዙ ቅልቅል ብምባል ኣዝዩ ዘሕፍር ተግባር ኣብ ምፍጻም ይርከብ። በዚ ተግባር እዚ ብዙሓት ዝተቐጥዑ እንትኾኑ እዚ ዕሉል ዝበልዎ ገበነኛ ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዩ መፅራይ ክግበረሉ ዝተወሃቦ ልእኽቶ እንታይ እዩ ዝብል ምርመራ ክግበረሉ ከም ዝግባእ ተገሊጹሎም። መሪሕነት ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ጽምዶ ብዝብል መስርሕ ኣብ መንጎ ትግራይን ኤርትራን ዝተጀመረ ሓድሽ ርክብ ካብ ዝኾነ ግዜ ንላዕሊ ድቃስ ዝኸልኦ እንትኸውን ኣብ ሚድያ መጠነ ሰፊሕ ወፍሪ ብምክያድ ኣብ መንጎ ክልቲኦም ወገናት ርክብ ንኸይጅመር ጻዕርታት እንዳገበረ ይርከብ። እዚ ሰፊሕ ወፍርታት ድማ ክልቲኦም ህዝብታት ኣብ እዋን ቂምን ጽልእን እስካዕ ደም ምፍሳስ ዝኸድሉ ርሕቀት ብምዝኽኻር ክልቲኦም ወገናት ቁስላቶም ክዝክሩ ብምግባር ዳግም ናብ ዕርቂ ንኸይምለሱ እዩ ጻዕርታት ዝግበር ዘሎ። ነዚ ኸይዲ እዚ ብወገን ትግራይ ኾነ ኤርትራ ዝርከቡ ነጠፍቲ ማሕበራዊ ሚድያ ኾነ ኣክቲቪስታት ብትሪ ክቃለስዎ ከም ዝግባእ ናይ ብዙሓት መልእኽቲ ኮይኑ ይርከብ። ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ከቢድ ዕናዊ ኩናት ንምውላዕ ኣብ ጫፍ ከም ዝበጽሑ ፖለቲከኛ ኣይተ ልደቱ ኣያሌው ገሊጹ። ፖለቲከኛ ኣይተ ልደቱ ኣያሌው ኦሮማይ ኩናት ጠጠው ይበል ሰላም ይምጻእ ኣብ ዝብል ዝዘርግሕዎ ስፍሕ ዝበለ ጽሑፍ ከም ዝገለጹ ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ከቢድ ዝተባሃለ ቀጠናዊ ዕንወት ከስዕብ ዝኽእል ኩናት ንምውላዕ ኣብ ጫፍ ከም ዝርከቡ ገሊጹሎም። ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ በሪ ባሕሪ ብዝብል ሹም ንኤርትራውያን ንምውራርን ሉዓላዊ ኤርትራ ጥሒሱም ኩናት ናይ ምውላዕ ትልሚ ከም ዝሓዘ ዝገለጸ እንትኸውን ጎና ጎኒ ድማ ፋኖን ሰራዊት ሓርነት ኦሮሞ ብኩናት ንምጥፋእ ይሰርሕ ከም ዘሎ ገሊጹሎም። ካብዚ ብተወሳኺ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ዳግም ብሹም ግብሪ ራዕዲ ናይ ምምዝጋብን ካብ ፖለቲካዊ ምንቅስቓስ ኢትዮጵያ ናይ ምስራዝ ትልሚ ሒዙ ይንቀሳቐስ ኣሎ ክብል ዝገለጸ ኣይተ ልደቱ ኣያሌው እዚ ድማ ነቲ ሃገር ከፍርሳ ከም ዝኽእል ገሊጹሎም። እዚ ኣካይዳ ከቢድን ሓደገኛን ክብል ዝገለጸ ኣይተ ልደቱ ኣያሌው ቅድሚ ዝምዃኑ ህዝቢ ኢትዮጵያ ቆላሕ ክብልን ናብ ልቡ ተመሊሱ ነዚ ሓደገኛ ኣካይዳ ይጓዓዝ ዘሎ ስርዓት ካብ ስልጣን ከኣሊ ክንቀሳቀስ ከም ዝግባእ ጠቂሱሎም። መሪሕነት ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ነዞም ቀደም ክብሉ ዝጠቐሶም ኣካላት ብምእላይ ናይ ስልጣን ዘመኑ ናይ ምንዋሕ ትልሚ ሒዙ ይሰርሕ ከም ዘሎ ዝገለጸ ኣይተ ልደቱ ኣያሌው እዚ ምንቅስቓስ ዝገነ ፈጺሙ ዘይዕወትን ንኢትዮጵያ ዝበታትን ከም ዝኾነ እዩ ዝገለጸ።